کنگ ءِ سبب جوڑ باں۔ تو اے حوالہ اگاں بچاریں لازم آ گوست بوتا، بلے آ گوست توکا چی شری بوتگاں، چی بدی بوتگاں، تو آ ہم مارا زانگی کہ ما نوکیں وتی مستقبل و عاقبت ءَ چون بہتر، چون گہتر بکنیں۔ تو اے یک سوالے۔ تو انوگیں نظام، گوں تو اے سوال فاضل صاحب، تو کہ انوگیں سسٹم ءِ تعریف ءَ کنگا ئے، ما نہ گوشیں کہ ضرور دور زمانہ کہ گوزان بی، دیما روان بی، آ پائدہ داں، انچو کہ ٹیکنالوجی دیما رو، لازم آسودگی داں، موبائل ءَ انسان ءِ زندگی توکا چی چی تبدیلی آورتا، یا میڈیکل سائنس ءَ چی تبدیلی آورتا۔ لازم عدالتی سسٹم کہ ریٹن فارم ءَ کہ کانسٹیٹیوشن جوڑ بی، کرمنل، سیول، فیملی لا، اے درستانی الگ الگ شعبہ کہ دیما روان باں، آہانی ایکسپرٹیں وکیل و ایکسپرٹیں جج جوڑ باں۔ بلے مئے کرا ہمے نزوری کہ واجہ علاؤالدین صاحب ءَ گوشتاں، اے بچا یک گپے ہم گوشاں کہ جوانیں گپ دیوارانی سر ءَ نبشتہ انت، بلے عمل ءَ، بغیر عمل ءَ گپ ءَ چہ عمل نہ باں۔ اگر ریٹن تو نبشتہ انت، بلے پریکٹیکلی مئے کرا عدالتی نظام ءِ توکا اے نزوری است انت کہ مردمانی کیس آں، اے کیس 50,000 ءِ یک زمین ءِ یک معاملاتے است انت، آ 2 لکھ کلدار آئی ءَ خرچ کنگ بوگا انت۔ آ وتی علاقہ ءَ یل دنت کوئٹہ شہر ءَ کہ آ رہائش، نندگ، پیشی مطابق نہ باں، پدا سفارش، ججانی سرا سفارش و پریشر و زور، اے درہیں معاملات وتی جاگہ ہستاں۔ ایشی بابت چیزے گوشے۔ جی واجہ، قاضی صاحب ءِ یکے نوں ما شعرے اشکتیں تو قاضی صاحب ءِ یکے ہما شعرے منا یاد آتا، آ گوشی کہ وت وتی جنداش بیزارے، دلا چون کنے۔ تو گپ ایش ہے کہ اے ذمہ داری کئی ترا آئے نا؟ اے ذمہ داری مئے سرا آئے انت، مئے مخلوق سرا آئے انت۔ پرچے ڈیلے بو انت نظام تا؟ وقتے وکیل ءِ وجہ اش، وقتے جج ءِ وجہ اش، وقتے کلائنٹ ءِ وجہ اش، وقتے کلائنٹ نہ۔ من گوشی کہ اگر یکے ہما کہ کیس آرغے نا وتی، آ اگر وت انٹرسٹ ءَ بزوری وتی کیس تا، تو آئی کیس 6 مہینہ تا چلی۔ مئے ہما کہ مخلوق لاتیں کہ گلا کنغا عدالتی نظام اش، آ وت ہم انٹرسٹڈ نہ آں۔ آ نوں چے کہ ما آئی ءَ وتی لینگویج تا گوشیں کہ ہیبیچول لٹیگنٹس۔ ٹھیک ہے؟ آ مطلب عادی بوتگاں کیسانی ترا۔ من ترا نی براں کچہری ءَ تو بیا منی پجی ءَ۔ من ترا پورا کچہری ءَ وزٹ کنائیناں تو بچار کچہری تا چکس مردماں کہ آ واقعی انصاف ءِ مستحق آں اور انصاف ءَ آختغاں اور چکس مردماں کہ آ ہیبیچول لٹیگنٹ آں، خامخواہ ایشانی کیسز چلغاں، چاہے سول بہ بی، چاہے کرمنل بہ بی۔ ٹھیک ہے؟ ہنچو نہ کہ ہر کسے مردم ءَ را کس آزادی نہ کہ کس جج ءَ را اپروچ کت یا دیگہ چیزے کت، ہنچو نہ۔ بالکل ٹرانسپیرنٹ مئے یک طریقہ کارے، یک نظامے چلغے۔ اگر جاگے ہنچو بوگے ہم تو ہمائی خاطرا ہم تئی کرا ریمیڈی است۔ ٹھیک ہے، اگر تہ جاگے ترا شک کے جج سرا، جاگے ترا شک کے وکیل سرا، تو چینج بکن وتی کیسا، دگہ ہندا ببر۔ ہما بچار تئی وتی انٹرسٹ تا ہے کہ تہ چکس انٹرسٹ ءَ زورے وتی کار ءَ کنگ خاطرا۔ پدا انصاف ءَ تہ لوٹے کہ بھئی انصاف، تو وکیل ءَ فیس ءَ نہ دے، تو گوشے کہ وکیل مئی خاطرا بیائی اوشتی۔ ٹھیک ہے، کلائنٹ ہمیشہ 100% ہما کہ آئی ءَ وتی ریلیف ءَ رسی، پدا ہمائی ءَ 1% وکیل ءَ پے کت۔ ٹھیک ہے، ہنچو اے آ مطلب، اگر عدالت تا آئے گئے تو کوئی آئی بیک ریزن تو ہستے نا، وجہ تو ہستے نا۔ ہنچو تو نہ، نو ایف I R کسے چکا بوگے تو آئی چی جرم کرتا کہ بوگے نا، تئی چکا چاپ نہیں بوگا ایف I R, مئی چکا چاپ نہیں بوگا، علاؤالدین صاحب چاپ نہیں بوگا۔ ٹھیک ہے، تو دیگہ مطلب لاتے معاملات ہنچو نے ہستا کہ ہمایانی ذمہ دار عوام وت انت۔ ٹھیک ہے، مئے نظام ہم مگوشت، ہمایانی آ وت ذمہ دار انت کہ آ وتی فرائض ءَ وتی ایشانی چے ہستے ہمائی خاطرا ہنچو ایکٹ نہ کنگا کہ ہنچو آئی ار کنگی ہے۔ ٹھیک ہے، آئی اگر آ پراپر آ وتی حق گرگ خاطرا پراپر ایکٹ بکت، آئی آ رسی، انصاف رسی آئی آ۔ ٹھیک ہے، دنیا ءِ کوئی طاقت آئی ءَ نہ داشت کنی۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوکاں، مئے مباحثہ ءِ مقصد لازم سمجھگ لوٹیں، زانگ لوٹیں و شمارا سرپد لوٹیں کہ مئے عدالتی نظام توکا چے معاملات استاں۔ تو جرگہ و گوست بوتا، آ مئے واسطہ سبق کی فن تے، آئی توکا چے نزوری بوتگاں، چے شری بوتگاں، آئی بابت ہم واجہ علاؤالدین ءَ گپ جن۔ و لازم ریئلٹی ءَ منگ اوں لوٹی، مردم وت ساچ حساب ءَ چیزے سرا مہ اوشتی، یک چیزے ردیں، ردیں، شریں، شریں۔ نوں علاؤالدین کہ حقیقت پسندیں وکیلے، علاؤالدین صاحب، اگاں تو بگوش مئے نظام ءِ توکا، اچھا، مردمانی فہد گوشے منا اختلاف ہستیں۔ مردم ءِ وس چی انت؟ تئی سسٹم، جج موجود مہ بی، جج تعداد کم بہ بی، عدالتی نظام آ وڑا مہ بی، لازم پولیس ایف I R غلطیں درج بہ بی، تو اے مہلوک آئی ءِ ذمہ دار بوت کنت، تئی خیال ءَ؟ سر، ایشی بابت ءَ ما مختصر ترا گوشیں نا، بچہ، پہر جان ءِ منطق یا سٹانس یک حدے تک صحیح ایں کہ لیٹیگنٹس وتی، دو کیٹیگری ایں، یکے اوریجنل کسے فکٹیز ایں یا مجبور ایں کورٹ ءَ کہ، یکے اوشیں کہ آ پروفیشنل کسے لیٹیگنٹس یا مختلف مردمانا بلیک میل کرنے خاطر لہتیں چیز کرنا۔ اے شروع چہ ہستیں، ایشی تہا اے معاشرے حصہ اے ہمیشہ معاشرے حصہ چیز تھا۔ انو، اے گپارا کسے سر مئے عدالتی نظام کہ ما گوشن اسپیڈ چون بہ بی نا، اسپیڈ اپ چون بہ بی، اسپیڈ چون بہ بی، انصاف چون بہ داں۔ مئے مقصد ہمیش مجلس۔ ایشی دو پہلو ہیں۔ یک کہ اوشیں کہ مئے عدالتی نظام اسٹرکچر اچھا وڑا جدید بکناں نا۔ یک نظامی شروع کرتا ما۔ بالفرض مئے ہائی کورٹ ہے، ہائی کورٹ ہے اور سپریم کورٹ ہے۔ انو کسے یک شریں نظام ہے کہ ویڈیو لنک کے ذریعے مئے کیس کسے بند۔ پیشا بالفرض اگر منی کیس سپریم کورٹ ءَ بوتا، آ لیٹیگنٹ بیچارہ سپریم کورٹ ءَ باید اسلام آباد ءَ پشتیں۔ آئی تو وکیل ءِ خرچہ، وتی کسی جندے خرچہ، وا پشتیں اسلام آباد ءَ۔ انو ویڈیو لنک کے ذریعے بالفرض ادا کوئٹہ فکس بی۔ آ کلائنٹ کسے کہ وتی وکیل ءِ کرا، وکیل ءَ زوری رو، وکیل ہمدا کوئٹہ تا موجود ہے، آئی آرگومنٹ ءَ کاں کیس ءَ جلدی فائنل کاں۔ ہمے پیم ہمے ہائی کورٹ ہیں بالفرض مئے انو کسے چار بینچ ءَ، تربت، سبی، تربت، خضدار، لورلائی۔ اے مئے چاریں بینچ کسیں تربت اور سبی، مئے بینچ رونت ایں اودا، مئے اسٹرکچر برابر ایں اودا۔ لورلائی، خضدار ءَ کسیں مئے ویڈیو، من انو کسیں سر مئے تقریباً ٹوٹل بینچ ویڈیو لنک ءَ چلگا۔ یعنی کیس ہمے ڈیلے نہ بنت۔ ڈیلے نہ بنت۔ یعنی کیس تا اسپیڈ اپ کنگی ہے کہ معاملات ما اوشتاں نا، ایک ڈیلے والا ہمارا بلیم لگی، آ ختم بہ بی۔ تو دومی سر کسے مئے پہلو مئے کرمنل کیسزانی تہا اودا یک پہلوی موجود ہیں کہ اودا کسے انصاف ءَ را، انصاف کنگ ءَ مشکل بی، جج ءَ را مشکل بی اور وکیل ءَ را مشکل بی۔ اودا سر مئے مستریں لکونا دست مئے پراسیکیوشن ہے، مئے تحقیقاتی ادارے ہیں۔ آ کسے ادارہ بازیں معاملاتانی تہا ملوث ہیں۔ یکے وشیں کہ آیانی کرا جدید ٹیکنالوجی ءَ استعمال نہ کنگ ءَ انویسٹیگیشن ءِ واسطہ کرمنل کیسانی تہا۔ دومی کسے سر آ انفلوئنسڈ آں، آ کسے اثر انداز باں۔ بالفرض آ علاقے کسے ہما گروپاں چہ اثر انداز باں، مافیازاں چہ اثر انداز باں۔ بعض وقتاں کسے اے نظام ءِ تہا کرپٹنگ کسے افسرانی وجہ چہ کہ آ وتی کسے ہما دکانداری خاطر کسے کیسانی تہا مشکلات پیدا کناں۔ جبکہ انویسٹیگیشن صحیح نہ بی سر، اودا انصاف آرا رست نہ کن وکٹم آرا۔ آئی بس انصاف گرگ باز مشکل بی۔ بچا ایف I R انچو کہ فہد جان گو فرسٹ کسے انفارمیشن رپورٹ کہ درج be, push the button of law۔ ہم ریڈ لائن کسے بی باید اودا انویسٹیگیشن ادارہ کسے آ سنسیئرلی شا انویسٹیگیٹ بکنا اور صحیح معنی کسے آ وتی رپورٹ جمع بکنا۔ لیکن اودا لکونا دست سر شاہی وجہ چہ انصاف یا جسٹس فیلئر آ رو۔ اور دومی کسے مئے ای نظام کہ نوک ریفارم نیمگا رہ گئے۔ مئے ای نوکیں ریفارم، فہد صاحب، من خیال ہے لا اینڈ جسٹس ڈویژن والا کنگا انت۔ درسیں ڈسٹرکٹ اینڈ سیشن ڈویژن آنا لنک کنگا۔ امکان ہمیش انت کہ اودا ہم ویڈیو لنک کے ذریعہ اے سسٹم چلائیں تاکہ اسپیڈ اپ بہ باں۔ ایشی تہا بہتری ءِ چانسز منی خیال ءَ سکا باز ہستاں اور مستقبل ءَ امید ہمیش انت کہ ایشی تہا بہترین نظام کئے و مخلوق ءَ را انصاف جلدی رسی و صحیح معنی رسی۔ باز جوان۔ ایشی واسطہ اے چیز بئیگ ءِ تہا ہے سر۔ فہد مینگل، مئے بلوچستان ءَ مجموعی طور ءَ چہ وڑیں کیس ہیں؟ سول کیس زیادہ ہیں، کرمنل زیادہ ہیں، تاکہ کیسانی نوعیت چون ہیں؟ و اے بابت ءَ مجموعی طور ءَ بلوچستان ءِ کواں علاقہ، کواں وڑیں کیس زیادہ ہیں، تو مارا اے وڑا سرپدی دات کنیں وتی انفارمیشن مطابق۔ بالکل، واجہ، کیسزانی ریشو ادا نوں کرمنل ءِ منی خیال 50% ریشو کرمنلانی ہستے، انچو 50% ریشو سول کیسزانی ہستے، ہمایاں کہ ما دیوانی کیسز ءَ گوشونی، ڈسپیوٹ بیاں جائیدادانی دیگہ ہما۔ نوں کرائم ریٹ مئے کہ ہما کیپیٹل سٹی ہستاں، کوئٹہ انت یا سنیچنگ وغیرہ بہ بی یا دیگہ کرائمز چوری ءِ، دزی ءِ، ہما بیاں تے ہما ہستاں۔ اور مئے کہ ہما کہ سائیڈ ایریاز، انٹیریئر بلوچستان ءَ ہستے، ٹھیک ہے۔ اودا پدا ہمے قبائلی کشت و خون ءِ کیسز وغیرہ ہستاں، جنگ بوگ ءِ یا مئے کمو نصیر آباد ڈویژن ءِ آیانی وتی یکے ڈائنامکس ءِ، شمئے تربت ڈویژن ءِ وتی یکے چین یا مئے کلات ڈویژن ءِ، ٹھیک ہے۔ اور اسپیشلی اگر ما حب ءِ گپا کنیں تو اودا چاپ کہ روٹ ءِ، اودا نارکوٹکس ءِ کیسز باز بانت، ٹھیک ہے۔ نارکوٹکس ءِ کیسز اودا چلیں تو آماد کرمنل کیٹیگری تک ءِ۔ تو مطلب مختلف آں، ڈیوائیڈڈ آں۔ اگر ایدا کوئٹہ تا تو چارے تو کوئٹہ تا مطلب کانسٹیٹیوشنل رائٹس آنی حوالہ ہم پٹیشن ایدا باز مان کانت، یا سول ہما کہ سروسز میٹرز ہستاں، لہتیں افسرانی ٹرانسفر پوسٹنگ ءِ یا دومی کیسز آند باز آں۔ یکے دگہ چیزے من دیستہ نوں کوئٹہ تا ایدا مئے کرا چار فیملی ججز آں۔ تو یقین جانے فیملی ڈسپیوٹ ہم باز آں۔ باز آں۔ ہرچی تو اگر آیانی کاز لسٹ چارے تو 80، 90 کیسز ڈیلی ءِ ہستا۔ تو یکے مطلب یہ اویئرنیس ءِ مخلوق ءِ تا یا وتی حق گرا خاطرا نوں ظاہر ہے مخلوق ءَ انصاف رسغے تو آئیغا نا عدالتانی اندر ءَ۔ ٹھیک ہے۔ تو فیملی ڈسپیوٹ ہم باز استاں ایدا چلغاں۔ مختلف ریشو ہے، ایشی ءِ مختلف چلغ ہے۔ لیکن ایشی ہم کردار مار کلار ادا کنگی ہے۔ اے مئے کل ءِ ذمہ داری انت۔ ٹھیک ہے۔ ما بحیثیت منی وکیل ءِ منی ذمہ داری انت۔ ما ہمائی یار وتی ذمہ داری ادا کنی۔ ہنچو ءَ اگر جج ءَ آئی یار وتی ذمہ داریانی احساس بہ بی یا آئی اگر ریڈر ءَ ہما بیان لکھگ والا ءَ آئی یار وتی چے کنگی ہے یا لٹیگینٹ ءَ چاہے آئیغے یا اکیوز سائیڈ ءَ یا کمپلینٹ سائیڈ ءَ، آند وتی رائٹ خاطرا پراپر وتی ذاتاں سنسیئر بہ بی، پدا اے معاشرہ خاطرا بہتر ہے۔ بچار ہر معاشرہ اندرا، معاشرہ اندرا جزا اور سزا ءِ نظام بوغ لازمی ہے۔ لازمی۔ ہما کہ معاشرہ اندرا جزا اور سزا ءِ نظام نہ بوتا، ہما معاشرہ تباہی سائیڈا روت۔ ٹھیک ہے۔ ایدا شکر الحمدللہ مئے ٹرائبل یا ما مسلمانوں یا دیگہ چیزاں ما چاریں کہ مئے چیئے کوڈز استاں، چیئے کنڈکٹس استاں، ہمائی مطابق پدا ہم لٹیگنٹانی ratio as compare to other provinces مئے کم انت۔ ٹھیک ہے۔ کراچی ءَ تو اودا بچار عجیب و غریب کیسز آں یا پنجاب ءِ اندر ءَ یا تئی کے پی ءَ یا سندھ ءَ، بلوچستان ءِ سب آرڈینیٹ جوڈیشری تا کمپلینٹ سیل جوڑاں، ہر چیزے ہستے کہ بھئی اگر ایشانی خلاف تو وتی حق ءَ استعمال کنگ لوٹے تو آسانی انت کت کنئے۔ باز جوان، ما شرپداریں اشکنوکاں باز خوبصورتیں انداز ءَ فہد مینگل ءَ عدالتی نظام ءِ بابت ءَ سرپدی دات۔ شرپداراں پدا ما یک سوتے نیمگ ءَ رویں کہ واجہ امام بخش مستانہ۔